بسم الله الرحمن الرحيم. ولقد خلقناكم ثم صورناكم ثم قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس لم يكن من الساجدين. قال ما منعك ألا تسجد إذ أمرتك؟ قال أنا خير منه خلقتني من نار وخلقته من طين. قال فاهبط منها فما يكون لك أن تتكبر فيها فاخرج إنك من الصاغرين. قال أنظرني إلى يوم يبعثون. قال إنك من المنظرين. قال فبما أغويتني لأقعدن لهم صراطك المستقيم ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين. قال اخرج منها مذءوما مدحورا لمن تبعك منهم لأملأن جهنم منكم أجمعين. ويا آدم اسكن أنت وزوجك الجنة فكلا من حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. فوسوس لهما الشيطان ليبدي لهما ما بوري عنهما من سوآتهما وقال ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين. وقاسمهما إني لكما لمن الناصحين فدلاهما بغرور. فلما ذاقا الشجرة بدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة وناداهما ربهما ألم أنهكما عن تلكما الشجرة وأقل لكما إن الشيطان لكما عدو مبين. قالا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين. قال فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون. मज़मून इंसान की तख्लीक बामक़सद हुई है। इस मकसद का हुसूल अपने अज़ली दुश्मन के मकाइर का मुकाबिला करके कामयाब होने में है। शैतान की पहली चाल जज्बे शर्म व हया पर ज़र्ब लगाना है। मतलब हमने इंसान की तख्लीक का पहले मंसूबा बनाया, फिर उसकी शक्ल सूरत बनाकर जिंदा इंसान बनाया और फरिश्तों को हुक्म दिया कि आदम अलैहिस्सलाम को सजदा करें। सब फरिश्तों ने तो सजदा किया मगर इबलीस ने इनकार किया और कहा कि मैं तो आदम अलैहिस्सलाम से बेहतर हूँ, क्योंकि तूने मुझे आग से पैदा किया है
اور آدم علیہ السلام کو مٹی سے تکبر کرنے کی وجہ سے اللہ نے ابلیس کو مردود کر دیا۔ ابلیس نے قیامت تک کی مہلت مانگی، اور جب مہلت دی گئی تو کہا کہ میں انسان کو بہکاؤں گا۔ اللہ نے کہا جو تیری پیروی کرے گا اس کو اور تجھ کو جہنم میں ڈالوں گا، اور آدم علیہ السلام سے کہا کہ تم اور تمہاری بیوی جنت میں رہو، مگر اس درخت کے پاس مت پھٹکنا۔ شیطان نے جھانسا دے کر اس درخت کا مزہ چکھا دیا تو ان کے ستر ان کے سامنے کھل گئے، اور وہ لگے اپنے جسموں کو پتوں سے ڈھانکنے۔ اللہ نے کہا کیا میں نے تم کو اس درخت کے پاس جانے سے منع نہیں کیا تھا، اور نہیں بتلایا تھا کہ شیطان تمہارا کھلا دشمن ہے؟ دونوں نے ندامت کے ساتھ معافی مانگی تو ان کا قصور معاف کر دیا گیا، اور انہیں زمین پر بسنے کا حکم دیا گیا۔